سال 2019 ۾ سنڌ جي تعليم جي حوالي سان به بهتر سال نه رهيو، سنڌ سرڪار پاران تعليم جي بهتري لاء 200 ارب رپين کان وڌيڪ بجيٽ هجڻ باوجود سرڪاري اسڪولن ۾ بنيادي سهولتون، ٻارڙن جي حاضري، اسڪول کولرائڻ ۽ ٽيچرز جي حاضري يقيني بڻائڻ ۾ ناڪام رهي. سنڌ جي اسڪولن جي مانيٽرنگ ڪندڙ اسڪول ايجوڪيشن کاتي جي ماتحت اداري مانيٽرنگ اينڊ ايوليشن سيل جي سالياني رپورٽ مطابق 8325 ٽيچنگ ۽ 4930 نان ٽيچنگ اسڪولن مان غير حاضر رهڻ جا عادي قرار ڏنا ويا. سنڌ جي 47408 اسڪولن مان 19832 اسڪولن ۾ واش روم نه هجڻ، 21007 اسڪولن ۾ فرنيچر نه هجڻ، 16516 اسڪولن ۾ پاڻي جي سهولت موجود نه هجڻ، 16206 اسڪولن ۾ بجلي ۽ 7514 اسڪولن ۾ چوديواري نه هئڻ واري رپورٽ ڏني وئي. سنڌ جي 47408 اسڪولن مان 29832 اسڪولن ۾ واش روم نه هجڻ، 21007 اسڪولن ۾ فرنيچر نه هجڻ، 16516 اسڪولن ۾ پاڻي جي سهولت موجود نه هجڻ، 16206 اسڪولن ۾ بجلي ۽ 7514 اسڪولن ۾ چوديواري نه هجڻ واري رپورٽ ڏني وئي. سنڌ جي سرڪاري کاتن جي خراب ڪارڪردگي صرف اتي ختم ناهي ٿي، سال 2019 ۾ اربين روپين جي لاڳت سان قائم ڪيل وزيراعليٰ انسپيڪشن ٽيم ۽ بلدياتي ادارن جي فنڊنگ ۽ ڪارڪردگي جاچيندڙ ادارو صوبائي لوڪل گورنمينٽ ڪميشن گائل فال رهيو. سنڌ حڪومت جي مالي سال 2019 ۽ 20 ۾ به ترقياتي بجيٽ استعمال ڪرڻ ۾ سست رفتاري واري صورتحال برقرار رهي.